دا محمدین ترا سوایا وچی قندوز کاکان دی هر وقت یادنی نی الله قرآنی اسپین مخلق اسپوگی اگو در تا چی دا چی گانا لوڑی لکا جنی الله قرآنی ستا د درد زما د مرګ شي وچې په یوه لحد کې دواړه خاورې شونئ الله قرآني و دې خانقاه ته داسې وایم وچی دا ویس جاندنا خفا نشی مینی الله قرآنی اجمعی لشنا دا پارا و دا سردار جانشنا بڑیری ذات کبمانی الله قرآنی اسم مخلق اسپوگی و گودر تا چی دا جیگا غاڑا اوڑے لکا جنی الله قرآنی دا ملالی تا داسی وایا وچی کندو زید پا مصرو کی نازوی نی الله قرآنی رئیس افغان اشنا دا پارا وشپت سهار په پښتو مصري کومه مصطفی ته داسې وایې وچې قندوز د هر مجلس کې یادوي الله قرآني مخلق اسپوگی اگو در تا چی دا چیگا غالا اوڑے لکای جنی الله قرآنی جوانا مرگ نشی سردار امه خانم مردانوان احمد جانی ترکمنی کسی به من نیاد لوی بچه قندوزی
خودازی از خدمتکار و حمید جانی و خیل هیچ نمیشی برقرار رضا جانی بوله هم بولس و هم بیراد جوان مرد نشی ملانه تخت و بخت برقرار با فروغ جان بخوان تا با ازانی سهار خیر محمدی جلیزی تخت و بخت برقرار میگم سحر شیرزاد پلبازی داره گفتان الیاس جانی پنشیری تخت و بخت برقرار یه خانم تا سبایی کی نکنم بیایی زنده باشه فروغ جان شیر چوچه کردنایی ویس جان گله نکنه نه خانم تا سبایی فروغ جان زنده باشم یک تا شیر کردن رایی